ہرا کہ سیلاب آک بسنو، ہرا کہ بھاز انگا پھک مسنو، دا مخلوق کہ بھلو مشکل، بھلو مصیبت پیدا کرینو۔ دا خاطرا کہ ننا مخلوق نا اکثر بھازی تہ کہ ارے او غریب ءِ، اور اوفتا دیوار آک، اوفتا مکانک او لچغ نا او کچاؤنو۔ اور کنا خیال پائے شاید ہی دہنو اسہ اراس مرے کہ ہرا ثابت مرے۔ اور دا مشکل نا گھڑی ٹی کہ ہراڑے مالو آن مخلوق غریب ءِ اور غربت نا کیرغ آن اور وام زدہ ءِ، اوفتا ہرا کہ کمائی ءِ، آمدنی او بھاز کم محدود ءِ۔ اوفتا پدا ولدانا دا مصیبت بننگ دا اوفتے کہ بھاز بھلو ویل اور ڈکھ اس ارے۔ اور داسہ ہنداڑے ننا حقیقی ذمہ داری دا مریک کہ نن دا مخلوق نا مدد ءِ کین۔ اور اخس کہ اللہ تعالیٰ ننے بس تسنے، اخس کہ اللہ تعالیٰ ننے ہمت تسنے، نن ہمو بس اور ہمو ہمت نا مطابق اوفتا مدد ءِ کین۔ دا خاطرا کہ زندہ قوم آتا ہڑدے دہنو آزمائش بریک، لیکن دا آزمائش آتیٹی ہمیشہ تینا غریب انگا ایلم ءِ بندغ دوٹی ہلیک، جھک کیک، اونا درد ءِ تینا است ٹی محسوس کیک۔ 500، 1000 روپئی نن کہ شاید داخسو بھلو ہیت اس مف، لیکن دا اسہ ہمو لمہ کہ بھاز بھلو گڑاسے کہ ہرانا خمب ٹی اونا چنکا چنا سہب آن شام اسکا ہوغک، دا خاطرا کہ اودے ارغ اف، اودے پاڷ افک، یا او اسہ بیماری سے نا وجہ غا سہب آن شام اسکا درد محسوس کننگ ٹی ءِ۔ ہندن اسہ اولاد اسے کہ دا بھاز بھلو ڈکھ ئنا ہیت اسے، درد ئنا ہیت اسے کہ او خنک کہ کنا پیر انگا باوہ و لمہ کنا مونا تولوک ءُ، لیکن ای اوفتے کہ اسہ بارو ارغ اس پیدا کننگ کپرہ، دا خاطرا کہ ہستین دیر ءِ، ہستین چاڑ ءِ، اور کمائی نا روزگار نا دروازہ غاک کل بند ءُ۔ اور یا اونا باوہ و لمہ خنک کہ بیماری نا وجہ غا درد اسے ٹی ءُ، اکثر کہ پیری ٹی درد آک مریرہ، بیماریک مریرہ، لیکن ولدا بھی او داخس وسیلہ پیدا کننگ کپک کہ او کائے اوفتے کہ 500 نا، 1000 نا دوائی اس ہلے، تاکہ اوفتا زندگی نا اسہ دے ارا دے دا بیماری نا وجہ غا کہ ارے دا درد آن آزادی اٹ گدرینگے۔ تو دا بھاز ضروری ءِ کہ نن ہراڑے کہ اگہ نن تو زکوٰۃ نا پیسہ اس ارے، ٹھیک افک تو صدقہ کہ ہرا ہر بلائے مر کیک، نن صدقہ اور نن کہ ارے راہ خدا کہ نن دا مخلوق نا درد ءِ تینا است ٹی ہتین محسوس کین کہ اللہ کپ اگر اوفتا جاگہ نن مسنہ تو ننا انت کیفیت مسکہ، ننا زیہا انت گدرینگاکہ۔ ہنداہی سوچ ءِ اگر نن تینا اینو دماغ ٹی شاغن تو کنا خیال پائے اوفتا دا ویل آتے، ڈکھ آتے اور دا ڈکھ آتا اوفتا درد ءِ گڑبی محسوس کننگ مشکل و کاریم اس مف۔